اڑے ادا، ادا، ادا ہوں، ادا اوشتاتگوں۔ ہاں، باسط۔ رفیق، یک منٹ بیا۔ اے نہ، من ڈن نیا۔ تو یک منٹ بیا تو سہی، ہبرا ڈنا گوشاں یار۔ ہمدا چی بگو، بسم جنا، ہمدا چی بگو ہبرا۔ یار، تو یک منٹ درا تو سہی یار، تو بھی یار رفیق۔ برے تیاری بکا، بچک سجے تیارا، روگی کینجر جیرا۔ گڑا شما برو ہے۔ یار، اے چونے ہبرے، جب بھی تئی کرا بیا تئی ہمے مسئلے رفیق یار، برے یار۔ سمجھ نہ، سمجھ منی گنا آیگ نبی۔ تو نیائے؟ انا۔ بس اوڑا ما روگے یار، بلے یار۔ اڑے باسط، منی مجبوری ہے، بے سمجھ۔ یار رفیق، تئی مدام ہمے ڈرامے، جب بھی ترا بگو نا تو بس ڈرامہ کنے، من نیایا، نیایا۔ آئیگی نے، صاف صاف بگو ما روگے۔ باسط تو زار مکن، من ترا گوشاں۔ تو پریشان ہے، پیسہ نے، پیسہ ما ترا دیاں یار۔ پیسہ مسئلہ نہیں۔ گڑا چے مسئلے؟ باسط من ترا گوشگے انگا ما کسا نہ گوشتا۔ چرے بگوش۔ منی ماتا دعا کتا، منا جنکے بہ بی۔ منی پتا دعا کتا، منا بچکے بہ بی۔ دوئینانی دعا قبول بیتگا۔ یار رفیق، فلمی ڈائیلاگا منی دیما مجا یار، چی ڈائیلاگ ما باز اش کتگا۔ ما وت ڈائریکٹر، ما روگے آں، ترا آئیگی نہیں، صاف صاف بگو ما روگے آں، بچک اوشتاتگا۔ قسمے باسط، ما دروگ نہ بندگے۔ تو یار برو لوگا۔ ترا یقین نہ کنگے؟ منا یقین نہ کنگے۔ اوش، اشی۔ 5 سیکنڈ بچتگا، بچار ما جنکے بنا۔ اشی۔ 5 سیکنڈ بچتگا، بچار ما جنکے بنا۔ شرے ما بھی اوشتاتگوں چاراں۔ بچار۔ چاراں۔ سئے۔ دو۔ دو۔ یک۔ یکے۔ تو یقین نہ کو نا، بچار نی منا۔ اے رفیق، اے چون بیت یار؟ واہ یار، خدا تئی شان ہے۔ رفیق، تو چون جنین بنے تے یار بلے؟ من ترا گوشاں، منی ماتا بھی دعا کتا، منی پتا بھی دعا کتا، دوئینانی دعا قبول بیتگا۔ او کترینہ کیف لگا گا یار، تو رفیق ہوا۔ وہ مذاق نوڑین باسط۔ ارے رفیق، بلے چون بیت یار اے؟ من ترا گونا، منی ماتا بھی دعا کتا، پتا بھی دعا کتا۔ تو یقین نہ کونا، چو ما بیاتے گنا، کلری زیرہ بار منا۔ شوال لگا گا۔ مکا، مکا، مان جائی باسط۔ رفیق، من دشتار بھائی۔ وے بکو، من 2 گھنٹہ بعد پدا مردینے بنا۔ مسئلہ نے، مردینے بھائی براتے۔ وے، وے، ہندی بشکل۔ آؤ نا، ماشا برے انچو رہے کینجر جیلے یار۔ وے، دنیا کندینے۔ اے مساد ہم نے سائٹا نندے۔ اے نہ، نہ تو برو، بلے باسط کسا مگو۔ نہ، ما کسا نہ گوش یار، بلے وش لگا گا رفیق۔ وے ما تو چے بگوشاں؟ برو تو۔ میں کترینہ کیف تو یار۔ برو۔ چمک چلو۔ برو۔ وے چے چارگا تا؟ اے لالا، کلو آرت دے، یک قورمہ مسالہ بھی بدے۔ قورمہ مسالہ بھی بدے کے۔ شریں مسالہ نا؟ الے رفیق، 20 سیکنڈ استے۔ تو مردینی مبنے، پادا تیز کا کمبا۔ وے ہشت روچی گدا نہ دوچی رزیا۔ وے ما ترا ساریا گو رزیا گدا دوچ گیش موہ نہیں۔ تو صحیح گو آؤ۔ وے تو روزی نہ سانگا شتے۔ وے انہ من اشتا۔ وے یہ ہمیں گدے نا؟ آؤ۔ وے باجی اوشت، اوشت۔ وے چیے؟ وے باجی دوچ تو کجا چے دوتکا؟ وے دکان دوتکا۔ چو اشش قریشی کتا ساری گارا وا۔ وے منا بلے۔ وے چیا باجی متی کرا چے دوستے؟ پورے دکان دوچنتے، شو منا داشتا۔ وے نہ تو بگو۔ وے جمیلے ہمیں گورے نا۔ ہاں۔ مارا شے ایڈریس بدے، مارا بھی دوچینگی۔ بکو، منا بلے نی ہمدا قیامت بھی منا بلے۔ تو ایڈریس تو بدے دکان والے۔ وے جھٹ پٹا بروے، دروش مارا دوچان دے، جھٹ پٹا بروے۔ شو منا کتا داشتا؟ وے باجی تو ابرے عشق تو چیا چوش رہے سے؟ وے تو اوشت کم سری کا چارگے۔ اف اللہ، اے جنین چو مردینے بنے۔ اللہ کی آمدے وے۔ شمارا چے خبر؟ ما ہر 2 گھنٹے بعد مردین بنا، ہر 2 گھنٹے رند جنین بنا۔ کدگینی شمارا ما گوشگے تا منا بلے، منا بلے۔ ما بھی دوچے اے کنے، آ کنے، بیہوش بے شما انچو شر۔ کسا نہیں استر، تاچے رفیق۔ ابا، اما، شما چے کت؟ یکے دعا کتا جنکے بی بی، یکے دعا کتا بچکے بی بی۔ بچا ما ایشے ٹنگ تگا۔ ٹیم بھی نہیں رفیق، جلدی برو۔ انی میں جنکے بنا نیم گھنٹے بعد۔ ابا، اما، شما غلط کتا۔ یکے دعا بلوٹتے۔ ٹیم نہیں یار، ٹیم نہیں۔ رفیق، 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 رفیق۔ جن چیالے شری تو ملتے نند رہی کاریا۔ الے مجید 2 گھنٹے بعد بھی انی ٹیم نہیں۔ اے 2 گھنٹہ باز ٹیم لگی تو نند رہی کائیں۔ مجید گڑا نیم گھنٹے تھی ساری ساری منا بیارم تا گیٹے تا پیل دے۔ ارے نیم گھنٹہ وہ باز ہے تیرا، 15 منٹ ما کارا نند رہی۔ جلدی برے یار۔ نند۔ ریس کر، ریس کر، اسکلیٹر بدے، اسکلیٹر بدے۔ موٹر سائیکل جہاز دے نا۔ یارے مجید انگا کجے یار، انگا نے نرسی۔ سک لیٹ ہی کتا، مارا روچے سرا وبال ہی کتا لذاتگی۔ دادا۔ السلام علیکم۔ وعلیکم سلام۔ مجید کجا ہے یار؟ ببش یار، کمو کار یا پستا ہی تو۔ نیم گھنٹہ لیٹ ہے تو یار۔ ببش، ببش۔ مجید ٹیم نہیں۔ صبر رفیق جان، روے ہم ملت کے ڈی ایم بس روے۔ ہاں ڈی ایم جان، یہ جاگے؟ ہاں، میں جاگے۔ چکر ویسی پرائس؟ 12 لکھ روپیہ بس۔ مجید ٹیم نے۔ صبر روے رفیق یار، لالو ہوٹل انگا چائے بھی ہو رہے۔ 12 لکھ وا باز ہے، 12 لکھ ما جنرل سٹی جاگے مزیرا۔ اے چو ٹیڈ بنے تا تو کا چیز وی آئی پی ہے۔ گڑا تو یک کارے کاں، دگہ جاگے بھی من کرے ہستے۔ جی۔ آ دیم پہ دیم والا جاگے گندگا؟ چاہیے والا؟ آئیے ذرا 3 لکھ روپیہ دے ہاں۔ مجید ٹیم نے یار، ٹیم نے۔ صبر یار، روے رفیق۔ 3 لکھ کے دے گئی؟ کلی یک مسئلہ ہی ہستنتی۔ چی مسئلہ ہے؟ آئی تو بلائیں چڑیلے ماننتی۔ منا جاگہ لوٹی، چڑیلانی لوگ توڑی لوٹی۔ مجید ٹیم نے، ٹیم نے۔ قربان ترا گڑیالے و دستے تو انگوش ٹیم نے۔ آئیے سیا ترا دیاں۔ 3 لکھ کا ما یہ نظیر چڑیلے مانی 3 لکھ روپے۔ وہ تو اشیا بزیر۔ 6.5 ترا دیاں آخری۔ 6.5؟ ہاں۔ تو گروکے نے۔ تو گڑا باکنو کے نے۔ اے نہ تو شکل نہ لگے گا منا گروکے۔ منا بھی تو باکنو کے نہ لگے گا۔ ارے گری اگر نہ گری گھر کو ٹیم نے۔ یار تو بلکہ ٹیم نہ زانے، اچھی کرنے گڑیال ٹیم نے، ٹیم نے، بر رہے۔ ٹیم نہیں بابا۔ ارے ٹیم نے بروے یار۔ صحیح ہے یار، 6 لکھ تو 12 لکھ دینے۔ 12 لکھ کے چیزیں تا 6 لکھ روپے زیرے۔ زیرے کا چوک دا ملے۔ آئیے زیرے بیا۔ مجید ٹیم نے، ٹیم نے۔ تو صبر رہے رفیق یار۔ اڑے سیا، اڑے دستگیر بجا۔ اڑے چے بیت مجید، چے بیت؟ اے تیل ختم بیتا، چے بیت، چے بیت؟ ارے یار مجید ٹیم نے، ٹیم نے۔ اڑے تو چیئے کمائے گی نا، ٹیم نے، ٹیم نے تو کتنا دستا ٹیم نے تو دبئی روگا۔ ٹیم نے، ٹیم نے۔ ترا چے بگوشا کہ منی چیئے بنا یار۔ کرکرا سجی تیل ختم بیتا، تو بھی میں تیل ماں کو۔ ما بنا، منا خبرے ما بنا۔ ہاں مجید، چے بیتا؟ پٹرول ختم بیتا یار۔ اچھا، پٹرول ختم بیتا۔ بابی ء زیرگے کجا روگے؟ بابی گونے گنوک بیتے کورے سے۔ یار بابی ترا گونے۔ رفیق کے یار تو چیا میں دماغا ورگے برو کہ تو پسرا پٹرول ختم بیتے دومی تو سرا ورگے۔ گنوک تو نہ بیتے تو؟ گنوک تو بیتے کے برو یار۔ بابی اسی گنوک تو نہ بیتا۔ یا اللہ خیر۔ باجی تو کہے رفیق کجا شو؟ اے مجید، میں رفیق کا۔ منانی رفیق گون بیتا تو جنین منت کے ماسی، ماسی چی لالا، لالا بھی ترا چی بگشا تو، تو ایرا ماسی۔ مجید منی ماتا دعا کتا، منا جنک کی بی بی، منی پتا دعا کتا، منا بچک کی بی بی۔ دوئینانی دعا قبول بیتگا۔ مار 2 گھنٹے بعد جنک بنا، 2 گھنٹے بعد بچک بنا۔ ماتا دعا کتا جنک کے بنے، پتا دعا کتا بچکے بی بی، 2 گھنٹے بعد جنک، 2 گھنٹے بعد بچک، بڑی سمجھا نہیں آئے گا یار۔ تو ایرا انی ما آرتا رفیق بیتا تو پورا کترینہ کیف بنت گئے۔ وائے ما رفیق کا مجید انی من تو ڈی ایم اے لوگا نہ شتے، تو جاگہ گرگا نہ بیتے کہ ڈی ایم اے کرا۔ آ ٹیما تو بچکے بیتے کہ انی تو جنینے بنتے کہ تو ایرا منی بڑا مشکل ہے ترا منگنی بیتا، انی ترا کسے منی نہ بگندے منی رشتہ پروشی باجی لالا ماپ تو ایرا یار۔ اے نہ نہ من احمد تو برتا من احمد رسی۔ تو ایرا دست بھی جنک نبی تو ایرا باجی ماپ کا ایرا۔ برو۔ من ترا گو منا جلدی بر، جلدی بر، ٹیم نے۔ ایشی تو منا نبو نا، گڑا من جنکے بنے تو۔ تو منا گو جلدی منا بر، تو منا ایوا نگو کہ من رفیقہ چی رفیقہ بنا، تو کمو پشتا بھی۔ پشتا بھی یار، یار چے ماسی پشتا بھی لالا، پشتا بھی یار۔ وے، شر نکو تو مجید۔ بلے کسا مگوش، مجید، کسا مگو۔ ہلے۔ بکو۔ شیپ کنگی؟ نند نند بنینانی۔ ما ازگر کرا بنین تو صحیح نہ بنی، نیچے انگا لگ گیا۔ نا نا، بے فکر بے، انچو بنین زبردست۔ صحیح نہ بنی نے، ازگر جانا چڑی نی، گیر گیر گیر۔ تو بچار کجا ہستے کجا نے، پادا برو۔ اے، کورے۔ بلے یار جلدی بنے نا۔ بس بس، 5 منٹ کو طرف فارغ کنا۔ ٹیم نے، ٹیم نے۔ ٹیم نے ٹیم۔ 4 منٹ بچتا۔ بس 2 منٹ تو کا بس اسے۔ 3.5 منٹ۔ جلدی کا۔ صبر تو صحیح۔ 3 منٹ بچتا۔ ارے چش جلدی ہے یار، چش کجا شیپ بنی؟ جلدی، جلدی، جلدی۔ ٹیم لگا، جلدی، جلدی، ٹیم لگا۔ صبر تو صحیح، گڑا بلیٹ لگی ترا یار۔ سرما۔ اللہ! اڑے چے بیت؟ جلدی، جلدی، جلدی۔ اڑے ترا کجا بلیٹ مہ لگی یار؟ جلدی میرا پور منا، اور ریت کمرے جلدی، ٹیم نے۔ اڑے آخر کجا روگی ترا ٹیم نے؟ اڑے جاگہ روگی نے ترا چے خبر منا چے بی یار۔ جلدی، جلدی۔ بس صبر، بس، بس، بیت، بیت، بیت۔ بس نیم بچتا۔ ٹیم شو۔ جلدی، جلدی، جلدی۔ عجیب مردم ہے یار۔ ارے دستا لین، پادا لین، گوڑے بات۔ ارے گڑا تئی کرا ٹیم نے تو چیات کے رشہ بنین گا یار۔ بس، بس، نیم بچتا۔ ارے جلدی کر، ٹیم نے۔ بس، بس۔ شابا! ارے تو چی کنگا ہے یار؟ ٹیم شو! یا اللہ خیر، اللہ، جلدی۔ وای ما جن نے نے، کتکی نے مطلب کہ جلدی کر، جلدی کر، اپنی شیپ آ بنے۔ وای، پورا آمنہ کابلی والا رنگ بنے تکا ہوا۔ بکو۔ اللہ۔ ابو۔ بکو۔ پت ماتانا دعا ما کتے مائی پہ نہ بنے تکا تا۔ وای، آئی چار بچک منے چار گیا۔ او، کمبا۔ گولے چاروکا، شما فیصلہ کنے، ما رفیقا، رفیقیا، بکو، انگا سوچگا تا۔ السلام علیکم گولے چاروکا، شمارا چون لگے مئے ایپیسوڈ؟ اگر دوست بیت گڑا لائک، شیئر، سبسکرائب۔ ما امید کناں کہ استالے چاروک ضرور استالا لائک، شیئر، سبسکرائب کننتیں۔ تو گلیں چاروکاں، بازین اگر مئے چینل سبسکرائب نہ کتا، اگر استال شمارا دوست بی، شمے چکانا کندینگیں، تو ضرور چینل سبسکرائب، لائک بکنت۔ جی ہو گلیں چاروکاں، مئے چینل سبسکرائب بکنے اور نوکے آؤکے سبسکرائبر چے میں یک خبرے گوشگ لوٹاں، اگر شما نے چینل نوک سبسکرائب کتا تو مئے پشتے ویڈیو میں بچارتا، شمارا اسٹوری سمجھ کیتے۔ اور مئے ساتھ ساتھ اے ڈبلیو ایل بلوچی بھی لائک، شیئر، سبسکرائب۔ بالکل، جو کہ باقی منی ٹیما، مئے دوست و عزیزاں براتاں گوشت، لائک، شیئر، کمنٹس حق منی مئے۔ دیکھیں، ہچ نہ لوٹی، خالی لائک اور شیئر، کمنٹس بکنے تا۔ چی بکنے تا؟ Like, share, subscribe.